faa'iidooyinka inoogu jira barashada dikriga iyo ducooyinka lagu soo ururiyey kitaabka mugga weyn ee loo yaqaan Xisnul Muslim waxaa ka mid ah kitaabkan waa kitaab aad iyo aad u qiimo badan nolosha qofka muslimka ah marka uu hurdada ka soo tooso ilaa uu hurdada ku noqonayo 24 saac noloshiisa xaalad kasta oo uu ku sugan yahay dhanbaalkii iyo fariintu ilaahay u diran lahaa ama ilaahay wuxuu ku amaani lahaa ama dikriga ilaahay wuxuu u isticmaali lahaa marka ay xaaladi ku timaado sida uu ilaahay ula tashanayo iyo ducada istikhaarada iyo ilaahay tashigiisa xaalada nolosha qofka bini'aadmiga oo dhan xusaysa badankoodii ayaa ku yaal بسم الله الرحمن الرحيم ولا لها كتحن أما الله سعادة عشرة كتابك حسن المسلمك أما ولا لها دبدن بك الدعوان دونا أما وقتك لي مقالد سوكاران وحن هو يسنين أين مقالد ورمي استران أما قاب كيكل هريان عشرة أي كيه الكران قيب تبليل استيغ يوتيوبك أو حقا دب وقد ألعان كران وعشر كنيشانات كتابك دعوين كأها حسن المسلم كالأورانيي عشر كيني وقدم بيي وحينو كغهد اللي روح مسلم كي مركا وقصو صعود مساجدك دعوين كأو أقرسان ايو ايينو كورمين عشر كيننا عاووحو كباللامي دونا إن شاء الله تعالى وعشر كيشان هذا دعاة السدحية طبنا هذا كتابك كقران أو كسابسا دعاء دخول المسجد دخول المسجد روح مركه وربه انه مساجدك قاله ايوا الباب كي سي تاغن يحي وحا لا ربا انه دعاء اقرسته دعاء سو سوتها اداب لي هي لو قال مساجدك مركه اد مساجد جليسو وحا مهمه وسنه ان اد لوقته ميدك هريسيسو markaad galeysana ducadan aad ku gashood akhrisato ducadu waa sidan waxaad oranaysaa a'uudhu billahi al-'azhim a'uudhu billahi al-'azhim wa biwajhihi al-karim wa sultanihi al-qadim min ash-shaytan ar-rajim bismillah was-salatu was-salamu ala rasulillah allahumma iftah li abwaaba rahmatik اللهم افتح لي أبواب رحمتك انت صاد كدعا يسنسا مركا دونيسو إناد مساجدك قشو تاسو معنيه دو يهي أعوذ بالله العظيم وحان مغنقل يا إله وين وبوجهه الكريم وجهيس كريمك أشرفت ليبان مغنقل يا وسلطانه القديم بقرتو يديس قديمك أسو ترينك أيان مجنجليا من الشيطان الرجيم وحان كم مجنجليا شيطان كلفوجيي إن حريست إلهي لقفوجيي أيان كم مجنجليا بسم الله والصلاة وحك الله دون كرتا وتكسو كوبسن كرتا إنتن بسم الله والصلاة والسلام على رسول الله اللهم افتح لي أبواب رحمتك مجع الله أيان مساجدك كوجليا والصلاة نحريس والسلام إيا بدبادو على رسول الله رسولك إلهي كركي سها أهادين اللهم الله يو افتح إيفر لي أنيقة أبواب رحمتك الباب بدا نحريس داد إلهو إيفر انت أساد كوك ليسا مركا أد مساجد كي ليسو وحلوك ليا إنو إلهي كون نحريستو مركا وحاد عبير إيسا اللهم افتح لي أبواب رحمتك إله الباب هذا النحريس هذا إيفر وميلها النحريس تلقاه لمساجد ده جوده هود دعاء أفر يطبنات وحيكو صاب سنتهاي دعاء الخروج من المسجد مركا آد صلاة دادي عبادة دادي الله بريقا آد لما يستيد مساجد كسو بحيسو مركا آد كسو بحيسو دعاء لقاق بحا آدابنا وإلاه ده لقاق سو بحو مساجد كا marka ugu horeysay soo baxayso lugta bidixda ayaad soo horeysiinaysaad barnaanka u soo saareysa ducadana waad aqrisanaysa ducadana macnaheedu yahay bismillaah was-salaatu was-salaamu calaa rasuulillaah allaahumma innii as'aluka min fadlik allaahumma allaahumma acsimnii min ash-shaytaani ar-rajiim allaahumma acsimnii min ash-shaytaani ar-rajiim
ducadaas oo macnaheedu yahay magaca Alle iyo nabadgelyo naxariis iyo nabadgelyo magaca Allaan ku galay wasalaatu yaan ku soo baxayaa oo masaajidka kaga soo baxayaa wasalaatu naxariis yaalo wasalaamu iyo nabadgelyo calaa rasuulillaah rasuulka Ilaahay korkiisa ha ahaadeen allaahumma allahayow innii anigu as'aluka waxaan ku weydiisanayaa min fadlika deeqdaada waasaca ah ayaan ku weydiisanayaa mar haddaad bannaanka u soo baxdayna waa caalamkii arsaaqda Ilaahay laga raadsanayay markaasaa ruuxu wuxuu Ilaahay ka codsanayaa ka dalbanayaa inuu fadligiisa iyo deeqdiisa Ilaahay u waasiciyo allaahumma allahayow acsimnii iga badbaadi min ashaytaani arrajiim shaytaanka naxariista Ilaahay laga fogeeyey allahayow iga badbaadi intaasuu kaga soo baxayaa masaajidka ducada shan iyo tobnaad waxay ku saabsan tahay adkaaru laadaan marka muadinku uu aadaamo allahu akbar allahu akbar uu yidhaahdo maxaa laga rabaa ruuxa kale sawtka maqlaya ama aadaanka maqlaya waxaa laga rabaa inuu sidan u dhaqmo wuxuu odhanayaa ruuxa aadaanka maqlaya yaquulu wuxuu odhanayaa mithla maa yaquulu almuadhin wax lamida intaa uu muadhinku leeyahay wax lamida buu odhanayaa oo isku mid yihiin markuu allahu akbar allahu akbar yidhaahdo wuxuu ka daba odhanayaa allahu akbar allahu akbar hadba wixii uu yidhaahdo mid lamida buu odhanayaa ilaa fii xayi cala salaat xayi cala alfalaax marka laga reebo goorta uu muadhinku leeyahay xayi cala salaa salaada u kaalaya xayi cala alfalaax liibaanta u kaalaya labadaa eray markuu muadhinku leeyahay ereygaa laftiisa ka daba odhan maayo ruuxa maqlaya adaanku muxuu odhanayaa fayaquulu wuxuu odhanayaa xayi cala salaah marka uu yidhaahdo laa xawla walaa quwata ilaa billaah xayi cala alfalaax markuu muadhinku yidhaahdo ruuxii maqlayaa wuxuu odhanayaa laa xawla walaa quwata ilaa billaah taasoo macnaheedu yahay oo aada xaqiiqaba u aragto iyada oo liibaantii salaada la isugu yeedhayo ayaa ruuxna fadhiya oo aanu u soo kacayn ruux kalena uu soo hareer marayaa oo masaajidka soo gelaya waxa weeyaan taasina Ilaahay waafajintiisa liibaanta laga helayo salaada dhexdeeda waxa keliya hoo Ilaahay waafajinaya waa awoodda Ilaahay buu ku waafaqayaa ruux marka xayi cala salaah markuu yidhaahdo muadhinku adigu waxaad ku jawaabaysaa laa xawla xeeli ma ahaanin walaa quwata awoodina ma sugnaanin ilaa billaahi ilaahay mooyaane labadaa eray adigu kaasaad ku jawaabaysaa marka uu muadhinku aadaanka dhammeeyo yaquulu wuxuu odhanayaa ruuxii dhegaysanayay wa ana ashhadu an laa ilaaha illa allahu waxdahu laa shariika lah wa anna muxammadan cabduhu wa rasuuluh radiitu billaahi rabba wa bimuxammadin rasuula wa bilislaami diina yaquulu haddana wuxuu odhanayaa daalika sidan soo socota ay sidan u odhanayaa caqiba tashahudi almuadhin marka uu ashahaato muadhinku laa ilaaha ila allahu yidhaahdo gadaasheeda wuxuu odhanayaa yusallii cala nabiy sala allahu calayhi wasalam bacda faraagihi min ijaabati almuadhin muadhin marka uu dhammeeyo ruuxan dhegaysanayay aadaanku ee uu tawxiidkana uu ka daba qaado ee uu intaa aynu soo sheegnay ka daba yidhaahdo iyo dabadeedna nebiga ku salliyaya calayhi wasalaatu wasalaam bacda faraagihi markii uu ka dhammaaday min ijaabati almuadhin muadhinka ka daba odhaadkii uu ka daba odhanayay markuu dhammaysto ayuu nebiga ku salliyaya calayhi salaatu wasalaam markuu nebiga ku salliyo ayuu haddana odhanayaa ruuxii aadaanka dhegaysanayay iyo muadhinkiiba yaquulu waxay labadaasuba odhanayaan allaahuma rabba haadihi addacwati ataama wasalaati alqaa'ima aati muxammadan alwasiilata waalfadiila wabcathu maqaaman maxamuudan aladii wacadta innaka laa tukhlifu almiicaad intaasuu markaa odhanayaa intaasoo macnaheedu uu yahay wuxuu odhanayaa ruuxu marka uu aadaanka la dhammeeyo ee muadhinku laa ilaaha ila allahu ku khatimo ayaa ruuxii maqlayay wuxuu odhanayaa wa ana aniguna ashhadu waxaan qirayaa an laa ilaaha ila allah
إلى حق لغو عابدا إنا نجرين إلهي مويانه وحده كليدي إنو إلهي هاي بانقريا لا شريك له إلهي وح إله نمال وداغا مجره وحكالون قريا وأن محمدا عبده ورسوله نبي محمد نينو يهي أدونك علي الرسول كيسي رضيت بالله ربا أنو وحن راليكو أهي إلهي بان رب النمر راليكو أهي إلهي يدك الوردن مؤقلي وبمحمد رسولا نبي محمد إنو الرسول كي علي يهينا ورالبانكو أهي وبالإسلام دينا دين تدين إسلام كأن الدين إن أنقاطان راليكو أهي يقول ذلك إريضا أنصون لوحو كهد ليا بعد عقب التشهد المؤذن كدن بعنب تمر العليا مركو مؤذن كدن مهيبا وكعد بنا يا يوم مؤذن كدبدي أيو إنتا أورانيا مركو إنتا إلهدو أيو يصلي على النبي صلى الله عليه وسلم قورتاسو نبيك كصلي دونا بعد فراغه مركا أورانيا من إجابة المؤذن مؤذنك كدب أورادك وكدب أورانيا مركو كدن ماهدو أيو إنتا أوران دونا كبعد نوحادنا أورانيا اللهم الله يوم رب هذه الدعوة يرمضن التامة التام كأرما استرنت ربي جودو ربي جيدو والصلاة القائمة صلاة أوكستي ربي جيدو آت محمد وحد سيسا نبي محمد الوسيلة درجة الله إلى هذا وسيلة والفضيلة هي درجة فضل جبضن هلق في كل آدم على أنت قيام الصين أيسو إله النبي محمد سي وابعثه ربك يو وحد صوب حسان نبي محمد مقاما مال إيا مكان سوچوچي محمودا خلقك أوداني أي مهديان الذي مقام كاسو وعدته آدوك بلن قادي إنك آدوك ربو لا تخلف الميعاد بلنك إيا وعدك كما بحد مالك قيامه مركي كما كان ضمان أنبياء إلهي إني ربي وإرقيان سي لو فرو حكمك إيو محكمة الله سي لو فرو وإلى نبي الله آدم أي دتك صومران أو نبي إبراهيم صومران أو نبي موسى صومران أي دمان تدق عن تكتاقان مقام كا إرقيدة خلائق دو أورداني أي انتفاع صندونتو وحابوس كا إسكال النبي محمد عليه الصلاة والسلام إساقان إلهي إرقيدة كا أقبالي دونا وانا مقام كا لما حدين دونا يا خلقي قولني أي كنا في سيان سمح محكمة إلهي الله فرع تاسا إلهي أقوب بلان قادي إنو النبي محمد كشر في دونه سين دونه تاسا إنو مركا أمة محمدنا إلهي أي أقبريان وحانو نبي إنو أقوب بلان قادي نينك الدعاء مركا الآدامه دعاء نينك كدبي الأهدى مؤذنك إنو شفاعة النبي قيب كهلي دونه كوي شفاعة النبي قيب كهلنا الله إنك يالو مركا وإنتا دميو وإلهي بريو ونبي محمد إنو مقام كا محمود كا إيا بوس كا اللهم هاديو سو جوجيو مركا إنو إلهي أوي دين الرسول كينا محمد أيا دبادنا الروح وحو باهي ليهي أما وحو دن ليهي إلهي ويدي سندونا يدعو لنفسه روح شخصية ديسا أيو أبريو تميا بين الآذان والإقامة إنتا أودا حيسا الدمادة إيا إنتا صلاة الأقيمين إنتا أودا حيسا أيو روح إلهي بريئة سبب وإن الدعاء بريئة حينئذ قرتها للدعاء استا لا يرد لمعليه وحلية دعاء مستجاب كالتهاي بي كم تهاي بين الآذانين لبدأ آذان كي أقيم كالنحدو دا وقتك كجرة وحا كجرة ساعد إلهي دعاء آنو علنين دعاء اللحية طبنات دعاء الاستفتاح وحينو كور رمينا روح مركو صلاة دا حلو انت انو واجباتك فاتحة قد قلين دعوين با لغو فرفرتا صلاة دعوين كاس وين نوعي بدايهين انت بنا عرب كينو مرينينا هاد بطيء اديقو ادوني سباد كفر فرانيسا صلاة دادا ومرك الله اكبر ليلة هذه صلاة اللحيدو دعا دا لغو فرفرتو انت فاتحة يا الحمد لله بالله ودعوين دورة هاد بطاء اديقو دونيس آيات كفر فرندون تا دعادك وادو حوي اللهم باعد بيني وبين خطاياي كما باعدت بين المشرق والمغرب
اللهم نقني من خطاياي كما ينقى الثوب الأبيض من الدنس. اللهم اغسلني من خطاياي بالثلج والماء والبرد. دعاء واتكفر فرانكرتا انت انا فاتح هذا بالله. اعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. انت انا اورانين دعاء واتكفر فرانكرتا او معنيه يا هي سيدتان. اللهم الله يو باعد ديرك فوقيه بيني اني دحديدا وبين خطاياي اي ذنبيدي خطا اي قفكي ان غلي مالك قيامها اله وكلا فوقيه كما باعدت سيدات وكلا دركسي بين المشرق والمغرب هل كعد عيدو كسو بحدو اي هل كي كدعدو انتي كلا فوقيهين ان لاق الله يو ذنبيي اي اني اسو جيرسي. اللهم الله يو نقني اي نظيفي من خطاياي خطاياي يقففكي انقلي الهي او اقميت كما سيدا ينقى لوغا نظيفيو الثوب الابيض مرضى عد من الدنس اسكاقا الدنس واسكاقا سيدا مرضى عد لوغا نظيفيو اسكاقا اي مرضى عد اي نظيفتا اي اني اسكاقا لهاين اوكالي الهو سيدا سوكالي انا الدنوبتي اقميت. اللهم الله يو اغسلني اقميت من خطايا يقففك وحادك قميدا من الثلج برف إلهو كميد بيها القبوتشي إيه دقاح النقضو كالي والماء إله يوبيو ثلج وحك الله إله هذا مركة وقت يدك إلهك أوكالي دوغ بيها دول فريست إيه ربك الله إله كان الثلج ويكم عنيان علمدو والماء بيها عادقة إله يو إيه قميد وحي دنبي أنجيستي والبرد بيها قبو إلها وكم يدن بجيجة وحلا إلى بيها قبو وسجيدا قار كود بيسيف عن أي أم إيران ومرضا وجن نظيفيان سدا سوكله أي سلم إذا أوليها إله ودنوب تيدا أنت النوع بيها إيه عالم كي الله سدا وحوجن نظيفيان مرضا أنا إيجا نظيف ذنوبته أنت أوات كفر فرانكرتا وحكلات كوكب سنكرتا أوات كفر فرانكرتا دعاء صو صعتا وحاضرانكرتا سبحانك اللهم وبحمدك وتبارك اسم وتبارك اسمك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. سبحانك إله أدا عيبك هفن. اللهم الله يو وبحمدك مهدنقا غانيق والراعينيا وتبارك اسمك مقعاق مدبر كبدا ويان وتعالى جدك أما أنت أدنا ويس الرئيس ولا إله غيرك إله أن أذق أهلين مبتشروا تانا وات كفر فرانكرتا أو ويكوف لانتاي وحكلاط أورانكرتا سدا وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك أمرت وأنا من المسلمين. أنت أسوات كتشوتشين كرتا ومعنيه ذو يهي وجهت وحن قابل سيي وجهي وجهي للذي عليه بان كؤدي وحقي سانو جيستي عليه فطر السماوات سموين كأبوري والأرض يدلك حنيفا حال آن هاي متكل لحدي دريق يدي قلدنا يوردن متكل لحدي آنقو وما أنا من المشركين آنقو كم مدمئه صفك إلهي أشريك يلا إن صلاتي صلاة دايدا ونسكي إيه حجكيغا أما قورا عيغا إيه عبادة دايدا ومحيايا إنتا آنو لهاي ومماتي إيه غيري دايدوبا لله رب العالمين وحي أؤهادين إله عالم كوردان الربيغا أي أؤهادين لا شريك له إلهي عيد إله نمال لو داكتا مجرتو وبذلك صدا إنا يالو أي أمرت الله إفري وأنا أنيق من المسلمين كو إلهي أهو قانسمي أي أنكمل أهي وحكالوت انت الراعين كرتا وجهت مركات سوا أغرضو انت نود دعانا واتكسي داري كرتا. اللهم أنت الملك لا إله إلا أنت أنت ربي وأنا عبدك ظلمت نفسي واعترفت بذنبي فاغفر لي ذنوبي جميعا إنه لا يغفر الذنوب إلا أنت واهدني إلى أحسن الأخلاق لا يهدي لأحسنها إلا أنت
واصرف عني سيئها، لا يصرف عني سيئها إلا أنت، لبيك وسعديك والخير كله بيديك والشر ليس إليك، أنا بك وإليك تباركت وتعاليت، أستغفرك وأتوب إليك. أنت أنا واد كدري كرتا مركز وجهت دا صور دميس ومعنيه دوياي. اللهم الله يو أنت الملك أديك بقرك، لا إله إلا أنت أديك موية إله كلنا مجيرو، أنت ربي با ربي جيبا تاي وأنا عبدك، أنا أدون كاجي بانهاي، ظلمت نفسي الله يو نفتي دي وأن كذل مفلو وأن كجفي، واعترفت وأن قرصنهاي وأن كجرابي بذنوبي ذنبي إن أنقلينا وأن قري، فاغفر لي ذنوبي الله يا ذنبي يدي إذا سامح جميعا لما أنتود با. إنه صببت لا يغفر ما سامحك رو الذنوب ذنبيالك إلا أنت أديك موياني، واهديني إله يا إهانوني لأحسن الأخلاق، أخلاق تيسا وعن الله يا إيقو آدي، لا يهدي مهنوشو لأحسنها أخلاق تيدا وعن إلا أنت أديك موياني، واصرف عني إله وإيقال ليحي سيئها حمانتا معني أخلاق ذا حنة إله وإجل ليح، لا يصرف عني إجمل ليح كرو سيئها حمانت معاز يعني إيه أخلاق ذا حن إلا أنت أديك مويان، لبيك كأجيبي وسعديك وانكود جنقلادي، والخير كله بيديك لما وحي خير أردنا أديك ملكيوي كتران قعنت هذا، والشر ليس إليك وحي قلد إيه شر إيه حمان الله وما أنا يؤي أنا بك الله يا سببت هذا كو اهادي واليك ادغان حقاغا اسو نكون دونا، تباركت اله يا ادا بركه بدن وتعاليت اله ادا سري، استغفرك واتوب اليك اله دم بداف بان كو ويديسنيا واتوب اليك وانا كو توبكينيا هلك عشر كانوا عاوهين او جوجو بشارو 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 هذه سفر لو قال جري برشه القران ك حتى واحد كو برانيسا قران ك يو علوم الشريعه اديكو او جوجو غريغا يو كوب هذا شقو دوسيغا أونلاينكا ee barashada quraanka kariimka iyo shariicada islaamka duruusta oo sida taxanaha u dhigo waxa kamida barashada quraanka kariimka ah iyo higada culuumta shariicada islaamka tarbiyada awlada iyo luqada carabiga hadaba iskuulistu waa isocota lan hore u gaad wixii faahfaahin kala xiriir nambarada shaashada kaaga muuqda hamoogaani dugsiga online ee barashada quraanka kariimka iyo culuumta shariicada ee daru hijra